خیبر پختونخوا حکومت ءِ سروزیر سہیل آفریدی ءُ بانی پی ٹی آئی ءِ گند ءُ نند ءِ معاملہ ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءُ سپریم کورٹ ءَ چہ رجوع کتگ۔ ایڈووکیٹ جنرل ءَ گوشتگ کہ سروزیر ءُ بانی پی ٹی آئی ءَ گوں گند ءُ نند ءِ واستہ چیف جسٹس یحییٰ آفریدی ءَ خط لکھتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، آمید گس ءِ فرمان ءَ ابید سروزیر کے پی کے سہیل آفریدی بانی پی ٹی آئی ءَ گوں گند ءُ نند نہ کنائینگ ءَ اِنت۔ کیس ءِ سماعت ءِ دیری ءِ سرا شدید تشویش درشان کنگ بیتگ۔ کشمور ءَ پولیس ءُ رینجرز ءِ مشترکہ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ پنچ شکی مردم دزگیر کتگ۔ ملزمان ءِ قبضہ ءَ چہ موٹر سائیکل، دو ریپٹر، یک پستول، یک رائفل ءُ مزنیں کچ ءَ سلاہ بارود برآمد کتگ۔ بلوچستان ءِ ضلع زیارت ءَ چہ 2 ماہ پیسر آوار جتگیں اسسٹنٹ کمشنر محمد افضل باقی ءِ بچ بازیاب کنگ بیتگ۔ آ پنچ شنبے ءِ شپ ضلع ہرنائی ءِ دمگ زرد آلو ءَ یک ویرانیں کوہ ءِ سرا یلہ دیگ بیتگ۔ بنشون ءِ ردا آئی ءِ جان سلامتی تسلی بخش اِنت، تاہم آئی ءِ گورا وتی کماش ءِ بارہ ءَ ہچ وڑیں سرپدی نیست۔ محمد افضل باقی ءُ آئی ءِ بچ 10 اگست ءَ زیارت ءِ دمگ زیزری ءَ چہ ہما وہد ءَ آوار جنگ بوتگ اَنت۔ 20 روچ ءِ معطلی ءَ پد بولان میل کوئٹہ ءَ چہ کراچی ءِ واستہ روانگ۔ ریلوے حکام ءِ ردا ہپت بوگی ءِ سرا ہوار بولان میل سبی ءُ سندھ ءَ چہ روان بیان ءَ کراچی ءَ رسی۔ کوئٹہ ءَ چہ چمن روکی ٹرین سروس دومی روچ ءَ چہ معطل اِنت۔ چمن پیسنجر ٹرین پاک افغان کش ءُ چیل جاور حال ءِ سبب معطل کنگ بیتگ۔ باجوڑ مزنیں تباہی ءَ چہ رکتگ۔ سیکیورٹی فورسز ءَ فتنہ الخوارج ءِ بازیں کلو بارود چکاریں گاڑی دست کپتگ۔ بنشون ءِ ردا فتنہ الخوارج ءِ گاڑی باجوڑ کجام ہم سول آبادی ءَ تراکینگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ گاڑی ویران دمگ ءَ تباہ کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا سیکیورٹی فورسز یا عوام ءَ ہچ وڑیں تاوان نہ بیتگ۔ تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم مروچی غربت ءِ ہلاسی ءِ عالمی روچ برجم دارگ بوگ ءَ اِنت۔ پاکستان غربت ءَ انگت داں یک زندگ حقیقتے، ہما کہ ہمک موڑ، ہمک چوراہ ءِ سرا کجام ہم صورت ءَ ظاہر بیت۔ پاکستان غربت ءِ لکیر ءِ چیرا زند گوازینوکانی کچ ءُ کساس 45 درسد داں سر بوتگ۔ محکمہ موسمیات پاکستان روکی سال باز سارت موسم سرما ءِ پیش گوئی رد کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا دسمبر ءَ چہ فروری ءِ نیام ءَ ہور ءِ معمول ءِ رد یا معمول ءَ چہ قدرے کم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت، بازیں دمگاں مغربی گوات ءِ کشگ ءِ گمان اِنت۔ سوراب ءِ دمگ کوئٹہ کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں مردم ءَ پولیو ورکر ءِ حفاظت ءِ سرا مامور بلوچستان کانسٹیبل ءِ اہلکارانی سرا تیرگواری کتگ۔ چرشی ءِ سرا حوالدار محمد جان ولد محمد یوسف شہید، بلوچستان کانسٹیبلری اہلکار جوابی کاروائی ءَ پد۔ کوئٹہ ءَ ناشناسیں موٹر سائیکل سوار مردم تیرگواری ءَ چہ یک جنکے بیران، ویل منو جان روڈ ہدا ءَ پیش اتکا۔ پولیس ءِ ردا موٹر سائیکل سوار دو مردم تیرگواری کتا، ہما کہ تچگا سوبمند بیتگاں۔ کیچ ءِ تحصیل دشت ءِ جاہ آپ ءِ سرا پیش اتکگیں ٹریفک ویل ءَ کرکٹ ءِ دو لیبی بیران، وہدے کہ یک ٹپی۔ تربت گوادر M8 شاہراہ ءِ سرا ٹریفک ویل پیش اتکا۔ پولیس ءِ ردا بیران بیتگیں موٹر سائیکل سوار ءِ پجار ابراہیم، وہدے ٹپی بوتگین ءِ پجار عطا اللہ ءِ نام ءَ چہ بیتگ۔ شمالی وزیرستان ءِ دمگ میر علی ءَ خوارج ءِ وت کش ارش بے سوب بوتگ، چار خوارج جنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا خوارج ءَ سیکیورٹی فورسز ءِ سرا وت کش ارش ءِ کوشش کتگ۔ یک خارجی ءَ بارود چہ پریں گاڑی سیکیورٹی فورسز ءِ کیمپ ءِ دیوال ءَ گوں ڈک داتگ، ہما کہ تراکتگ۔ خیبر پختونخوا ءَ افغان مہاجرین ءِ گیش 28 کیمپ ہلاس کنگ بیتگ۔ مہاجرین کیمپ ءَ داتگیں گاڑی درستیں سہولیات ضلع انتظامیہ ءَ واتر کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ وزارت داخلہ ءِ فیصلہ ءِ ردا وزارت سفیران ءَ کے پی کے ءَ دہ افغان مہاجرین کیمپ ہلاس کنان ءَ باضابطہ نوٹیفکیشن شنگ کتگ۔